مرکزی رہنمائے جمہوری وطن پارٹی محمد جواد آفاقی صاحب هستند که به مهمان خصوصی د نشست تشریف دارند. و آلی ما از مهمان خصوصی محترم جناب محمد جواد آفاقی گزارش می‌کنم که اونا برای مطالعه شدن بازیگران به تشریف دارند. امروز مهمان خاص ازی آخرنا کوارٹر فائنل میچ محترم جناب کیپٹن سجاد چوٹو، منظور حسین هزاره و دیگر معتبرین و تقریر موجود هستند. اونو دیگر بخ. اونو بخ واس. بور، بور، بس کم شو، بیر، بیر. کم من بیر خو. بسیار مهربانی و تشکر از مهمان خصوصی محترم جناب محمد جواد آفاقی که اونا د امروز شاندار کوارٹر فائنل میچ به حیثیت چیف گیسٹ تشریف آوردن. چی مونی یار، فوتو می‌گیری؟ نه صرف تازه شروع نشده، بلکه ای دویمنه هاف شی استه دیگه که شروع موشه. میچ دویمنه هاف شی د مابین مابین ینگ سید آباد 0 و ذیشان شهید فوتبال کلب 1 گل. بشرطی تورنمنت روزنه کوارٹر فائنل میچ گل کنه. اوه. آن ذیشان شهید که استه، امزینجی استه. ذیشان شهید به مقابله ینگ سید آباد، هر دویش امزینجی. صرف یک چند پلیرایش که از هزاره ټاون استه، مثل که 11 نمبر وردی پوشیده قادر از طرف ینگ سید آباد و امی رقم هاف نمبر پلیر از طرف ذیشان شهید فوتبال کلب که از هزاره کویټه اکیڈمی تعلق دره. بخیر جان، خوب، فرسٹ کلاس، ټیک ټاک، خیر خیرت. والله شکر، دعای بیا بیشی دیگه. اینمی سٹوری خان آباد چلده ریه. والله 1 گل برتری دره ذیشان شهید فوتبال کلب، نیلی وردی پوشیده و کدام گل نکده تا بال ینگ سید آباد سیاه وردی. میچ دویمنه هاف شی جاری، تازه شروع شده. کیپٹن ایدو. آواز تا چی؟ صحیح، صحیح. آن اولنه سیمی فائنل میچ صبا استه، گریٹ هزاره به مقابله دهقان کلب سید آباد. دویمنه سیمی فائنل میچ نموشه. هر ټیم که از مابین امزی موجوده دو ټیم ای کوارٹر فائنل بوبره، او د فائنل میرسه. علی مهدی 1-0 استه، 1 گل برتری دره شهید ذیشان فوتبال کلب. تا بال کدام گل نکده از طرف ینگ سید آباد. رضا غنی. کوچ ذیشان شهید فوتبال کلب، سابق فوتبالر قربانای بسیار جاه و جلال معلوم میده و پلیران برو دیسیژن میده. علی مهدی د اولنا هاف که استه ذیشان شهید فوتبال کلب گل کده و بسیار کلو چانسا ره میس هم کده. بسیار چانسا ملاو شده، لیکن فی الحال تا بالی از طرف ینگ سید آباد کدوم خطرناک اٹیک نشده. بله، ډرا لکایه، شمو توخ کن، د امو ټایم که استه شروع موشه. پوسټر ډرا که استه بله نور ون ټی وی استه، شمو توخ می‌تنین. اینا موگه که 5 بجه شروع موشه. هنډیډ. کپټن رضا بنی 4 نمبر وردی پوش ده، فری کیک ره میزنه از طرف ذیشان شهید فوتبال کلب. ډیسیژن بلدی کد کپټن رجب میزنه. او، زیاد زوم کنی برار پیکسل خو میده مونه، امزو خاطر زیاد زوم نمونیم، چون یک موبایل استه و گین بسیار د تیزی بال موره، بس آدم بال ره گیس نمی‌تنه. کپټن مهدی، کپټن مهدی یک بسیار بهترین بازیگر ذیشان شهید فوتبال کلب، 11 نمبر وردی پوش ده. بسیار خوب بازیگر، سینیر بازیگر. او. مظفر ماما تا بال د کدام ټیم خو بازی نکده، اوش نکدم ما. البته شاید د سیمی فاینل میچ صبا خو شاید صبا بازی کنه، اگر صبا بازی نکنه دیگه حتما د فاینل میچ از طرف یگو ټیم بازی کنه. فی الحال خو د یگو ټیم بازی نکده. دانش علی برار اینه زوم شی کم کدم. یک گل ذیشان شهید فوتبال کلب و کدام گل نکده تا حال آباد فوتبال کلب. صبا انشاءالله به مناسبت 14 اگست، جشن آزادی پاکستان، اولنه شاندار سیمی فاینل میچ ټیک 5 بجه بازی مونه. دهقان فوتبال کلب سید آباد به مقابله گریٹ هزاره فوتبال کلب. هستی که از شما گزارش است که برای مهربانی به مقرر وقت گراوند موجود باشید. نه، بر کسٹمر هم خو ما اوش نکدم دگو ټیم که گول کیپنگ کده باشه. رضا بنای خو 4 نمبر وردی پوشیده دیگه، 8 نمبر شی آن رضا یه. رضا باسیا والا، رضا هم نام ازی پرموش تو، نام شی یه نه. آنان رضا، رضا، رضا. او. رضا هم یک خوب پلیر ذیشان شهید فوتبال کلب استه. علی آصف، خبر ندارم رونالدو کدام پلیر شمو رونالدو میگین. والله دیگه صبح اولنه سیمی فاینل میچ بسیار ټف میچ است مابین هزاره گریٹ و دهقان کلب سید آباد. دیگه اور خو لایو مایی دیگه، تو اونی که هر جای اکټیویټی بود، هر جای ایونټس بود، انشاءالله او جای مو حاضر موشی از خاطر 14 اگست. صبح اولنه شاندار سیمی فاینل میچ است دیگه. اونمو واحد سیمی فاینل میچ موشه که از منه ازونا یک ټیم بور موشه، یا گریٹ هزاره یا دهقان کلب سید آباد. او گریٹ هزاره، او د گریٹ هزاره عارف. حاجی عارف د گریٹ هزاره بازی مونه. وعلیکم السلام ظهیر برار. اوه. ها والله، ای کوارټر فاینل میچ، آخرنه کوارټر فاینل میچ. اینا خوش نصیب ټیم را که ډایرکټ د فاینل میچ موره، سیمی فاینل بازی نمونه، ازی خاطر که دو ټیم هزاره ټاون، هزاره وحدت و شهید علی سینا فوتبال کلب هر دوی شی بایکاټ کده ازی ټورنمنټ. او. یک چینج از طرف ذیشان شهید فوتبال کلب، 21 نمبر وردی پوشیده موره، د جای کیپټن شی 5 نمبر وردی. شرټ سیاه والا گول نکده، شرټ نیلی والا گول کده، ذیشان شهید فوتبال کلب. شرټ سیاه سید آباد، ینگ سید آباد فوتبال کلب، تا بال 0. موضع 1-0 استه. شبیر حسین تا بال یک گل برتری دره ذیشان شهید فوتبال کلب که نیلی وردی پوشیده و کدام گل نکده از طرف ینگ سید آباد. میچ دویمنه هاف شی جاریه و دویمنه هاف هم تقریبا یک 15 منٹ شده. ینگ سید آباد کدام ایتر موو جور نکده که او یک گل ثابت شونه. دیگه اٹیک هم نرفته. سه گل زاری مسئله ټیم هزاره ټاون والا خو انمیتر شده که او بایکاټ کده هر دو ټیمه. ټورنمنټ کمیټی واک اوور داده هر دو ټیم را. او مختار حسین، والله گپ شمو نفهمیدم که چی گفتین. سید آباد والا هیچ منه دی از، آها، منه دی از نه، صحیح. منه دی خو رفته مگر ایتر موو جور نتنسته که او خطرناک موو بوده شه. سید جاوید، میچ رزلټ اینمیه که نیلی وردی پوش ده شهید ذیشان فوټبال کلب 1 گل کده و کدام گل نکده سیاه وردی پوش ده ینگ سید آباد. کارنر. مختار حسین، دویمنه هاف جاریه، دویمنه هاف شی تقریبا یک 18 منټ شده. جور باشی سید جاوید. او. زنده باشی، سه گل زاری. بس اینمیه که امی بچا، امی مسافرا که جور شده مختلف ملکا رفته، خصوصا د استرالیا ای وقت مردما که د خانه خو بند، کرفیو و کوارنټین استه، دیگه بلده شی یک ساعت‌تیری استه تا که اونا بچا ره بینگرنه، انډیوالای خو بینگرنه، رشته دارای خو بینگرنه که بازی مونه. دیگه یک اکټیویټی خوب استه که ای وقت جاری استه د شکل یک ټورنمنټ. او دیگه مو هم کوشش مو امیه که مردم را اگو رقم تفریح مهیا کنی. منی ټیم ذیشان شهید هاف لمبر وردی پوش ده خود پلیرای شی اونا ره عرفان کوی مونه، مگر سپکټیټرز زیاتر شی اونا ره رجب هم موگه. دیگه هاف لمبر وردی پوش ده بهترین بازیگر هزاره کویټه اکیڈمی. والله اگر عید محمد ای گل کنه. خوش باشی مختار حسین برار، باز امی سپورټ شمو د کار. انشاءالله شمو سینډ کین. والله صحیح موگین، بالکل از مختلف ملکا درو سیل کده، بالکل زیر جی. فقط استرالیا نیه. ما از ای خاطر استرالیا ره نام شی گرفتم چون اونجی کرفیو لگیده، مردما د خانه خو بنده، خصوصا یک شهر شی که د نام خیال که ملبورن. هزاره ټاون والا دیگه دو بهترین تیم شی. امروز کوارتر فاینل میچ شی مابین هر دوی شی بود که اونا نمدد، نه که حتما یک از اونا که استه سیمی فاینل کنفرم بود دیگه. خیلی خوب. زنده باشی ظهیر جی برار، خوش باشین. نیټ هم بلده شمو بندوبست کده تاکه مزید د صحیح طریقه شمو بینگرین. او، ریباوند ملاو شد. کدام پلیر ذیشان شهید فوتبال کلب نبود که ایره مابین گل مینداخت. زنده باشی مهدی چنگیزی، جور باشی مختار حسین برار. علی رضا دیگه چی بگی دیگه؟ هر ټایم حکومت اعلان کده امروز کرونا استه، هر ټایم که اونا گفت که کرونا نیه، کاروبار جاری بیلین، پس مردم امی ره خیال نه که بھئی کرونا نیه. ما همی قس گفتم می‌تونم، زیاد تبصره ننم، چون ما خود یک نظریه درم و مطابق نظریه از ما دیگه. او، کارنر. زمان هم از اډلیډ توغ منه، زنده باشی. علی حیدر از ساوت افریقا توغ نه، جور باشی. هزاره گرین منی ازی تورنمنت خو ما اوش نکدم، نبودک. البته پلیرای شی د مختلف ټیما بازی کده. عباس نظیری برار از جاغوری توغ نه، زنده باد جاغوری، بسیار مشهور و معروف منطقه آزره، خصوصا امی لهجه که د کویټه گفته موشه زیادتر شی از جاغوری. مختار حسین موگه از کنساس کینیډا توغ نی. وعلیکم السلام هادی برار. نسیم حسینی امی رقم از ناروی و قیس امیرداد از ترکیه توغ منه. انشاءالله د مناسبت 14 اگست جشن آزادی پاکستان اول شام سیمی فاینل میچ ازی تورنمنت ټیک 5 بجه بازی مونه. گریټ هزاره فوتبال کلب په مقابله پیکان فوتبال کلب سید آباد. از شما گزارش است که تنظیم کننده مونه ضرور موجود باشه. ټیم عباسیه بود، اونا که استه میچ خو بایددک، لہذا کټ شدک. محمد هادی از ملبورن، علی جان ساده از اډلیډ و امی رقم سا گلزاری از استرالیا. خبر ندارم که از کدام شهر شی توغ منه. زینو از سیدنی توغ منه و نوسه بوستان از نیوزیلند. یعنی از هر سر دنیا که قوما استه، رفیقا استه، اونا توخ کده ریه. علی حیدر از ایندن، محمد مهدی از اډلیډ. او، او، کیپټن، کیپټن، کیپټن رضا بسیار خوب بال مس کد. چیز مخوری تو؟ مخوری. تمام شد، تو خورده. چند نفر درو سیل کده ره؟ لیکای موشه. اینی لیکای موشه، تو چند نفر تو؟ 25 نفر. ره. 26. زبیرو از ساوت استرالیا توغ نه. جور باشی. دیگه نی بچای نی توخ نه، شغل نه. کیمره امروز نیټ. نه موی خو جور نه، موی نه نشون ده، نه موی خو جور نه. ای د فیسبوک؟ آها. شمو ره لیکن مردم توخ نه، نه؟ والله امروز دیگه پبلک د او تعداد که دیروز هم دد و دیروز نه هر دو کوارتر فاینل میچ بسیار زبردست میچ بود، دیگه د او تعداد امروز نمده. خصوصا شایقین هزاره ټاون خو هیچ معلوم نمشه. क्या है इधर? واوای پرنس 1-0 استه، یک گل برتری دره ذیشان شهید فوتبال کلب و کدام گل نکده تا بالی. او، کیپټن منیډی دل شی بود داج بدیه. والله رضا برار، ما خبر ندارم دیگه که چی سیل لگیده. واقعا مهدی چنگیزی میچ یک طرفه معلوم موشه دیگه، یعنی کدام خاص اٹیک از طرف ینگ سید آباد نیه، چون تمام جونیر پلیر هسته. وعلیکم سلام محمد هادی برار. اینه یک دانه بال به چند مشکلی رسید د پیش کربلایی علی محمد. والله موتر معلوم موشه دیگه، از میچ موتر معلوم موشه، مگر بسیار خوب گلا ره میس کده ذیشان شهید فوتبال کلب. تا بالی یک گل دره. او. پس پشت دیگه خبر ندارم کی ره موگین شمو شیشته. بالکل مهدی چنگیزی اگر عید محمد ره رای کنه شاید اونمو گل کنه. اسټایلش، ایکس اسټایلش بالکل ای دویم هاف شی جاری و میچ پلنټی ملاو شده ټیم ذیشان شهید را، چون دو پلیر یک پلیر را خطا کدک. وعلیکم سلام علی علی. سلام شمو برسنه برار، سلام موگه. کیپټن گفت ما خودم خطا شدم، خودم پلنټی می‌زدم، مگر پلنټی را د برو زد. والله خوب نامی نامی پلیرا د منی ورلډ هم پلنټیا را میس کده. دیگه ضروری نیه که انسان اگر خود شی بسیار گریټ پلیر باشه و پلنټی را، هر پلنټی را گل بیتنه. امی تر د منی دنیا هم بسیار بهترین پلیرا بوده که خوب بازیگرا بوده، مگر پلنټی را گل نتنسته. والله دیگه پلنټی بسیار انډر پریشر موره آدم. بالکل منی ازی ټورنمنټ هم دیگه مختلف بچا که بازی مونه د مختلف ډپارټمنټ سی پاکستان از پلیر بازی مونه و بازی شی بالکل فهمیده موشه که اونا سینیر بازیگر استه و بسیار سټایلش بازیگر استه. جور باشی قدرت الله. ای. کیپټن مهدی، او. امروز ټیم ذیشان شهید کلب هم چندو مزه شی معلوم نموشه، چون یک بلوک گولا ره هم مس کده. دیگه یک یک زبردست میچ معلوم نموشه، هرچند که سید آباد یک جونیر ټیم استه و یک گل خورده بالی، مگر مقابله ازو ذیشان شهید فوټبال کلب بسیار پلیرای سینیر هم دره، خوب ټیم استه، تقریبا تمام فیلډ شی مکمل استه، یک مکمل ټیم، خوب کمبینیشن دره. باوجود ازی امروز بسیار خوب گولای آسان را مس هم کده. یک گل کده که او گل هم بال ریباوند ملاو شده، گلکیپر گرفته نتنسته، از پیش مس شده ازو. عبدالله 4 نمبر پلیر از طرف ذیشان شهید فوټبال کلب که بازی مونه، رضا بنیه که اینه هم د سینیر کټګری مایه و خوب بازیگر استه، خوب سټاپر استه. وعلیکم برار سید اسماعیل. کیپټن مهدی. والله موقع ملاو شونه که یک یک شونه تا بالی بال خو طرف گولی ذیشان شهید نرفته وقص. والله خبر ندارم دیگه که مطلب. اسماعیل موسوی یکی است د قیم پاپا فوتبال گراوند گلستان تاون بازی موشه، د اذان خان نیه. میچ بالکل د آخری لمحات رسیده. چند منٹ منده ختم شه. تا بالی یک گل برتری دره ذیشان شهید فوتبال کلب، نیلی وردی پوش ده و کدام گل نکده سید آباد، ینگ سید آباد فوتبال کلب. علی چنگیزی فاینل چی د خو د 17 اگست استه. التو خو نی که نه د چند تاریخ مونه؟ د حساب پوسټر د 17 اگست. اوه، کیپټن ایدو مس کد بال را. کیپټن بنای دل شی بود که امزین شی منی گل پرتاو کنه. او جان، مان شی خوبه؟ فرست کلاس، ټیک ټاکین. والله میش لگیا دیگه. دیگه خوبین؟ رفتی بخیره؟ والله. او های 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 های، چانس های که از طرف ذیشان شهید فوتبال کلب درو مس موشه. کیپټن، کیپټن. موتر معلوم موشه که تایز شده یا تایز کده گل را که بنه گل هیچ نموره. بسیار آسان آسان چانسا ذیشان شهید فوتبال کلب مس منه. ای های، مسلسل اٹیک. والله اگر اگو دیگه ټیم موبود ای رقم موشد، خو اگر یک بال هم دو طرف بر موشد، بسیار خطرناک موشد بلده ذیشان شهید فوتبال کلب. امروز اینا کلو چانسا ره مس کدک. والله خبر ندارم که آن دیگه امی رقم معلوم موشه که قسمت سید آباد، ینگ سید آباد بسیار خوب قسمت داره. ای های. کیپټن رضا بایلا یک گل دیگه هم کد از طرف ذیشان شهید. دو گل ذیشان شهید فوتبال کلب و کدام گل نکده تا بالی ینگ سید آباد. شائقین فوتبال هم خبر شد که بابا میچ ختم موشه. بالکل میچ ختم، ټایم شی بالکل ختم شده دیگه، امی آخرنه منٹ باشه. نام ازی چنگیز تر نگه دیگه. مو کیپٹن عید محمد بود که گل ره برابر کدد و ازو بعد که استه نه امی تر پیش آمد. اگر نه امو میچ بسیار بهترین میچ بودک. اولنه هاف اینا. خو د ازی قتی امروز نه کوارٹر فاینل میچ هم ختم شد. ای کوارٹر فاینل میچ ره ذیشان شهید فوتبال کلب از 2 گل بردک و کدام گل نتنیست ینگ سید آباد. امروز دیگه چندو خوب روز نبود، خصوصا بلده شایقین فوتبال. زنده باشی مهدی چنگیزی، جور باشی. دیگه ٹیم ذیشان شهید فوتبال کلب ڈائریکٹ د فاینل رسید. و اولنه و آخرنه سیمی فاینل صبا بازی موشه. سید آباد بایدک، ذیشان شهید فوتبال کلب که نیلی وردی پوشته اونا بردک. تا صبا ره، صبا مشم د 5 بجه سیمی فاینل میچ بازی موشه که دو بهترین ٹیم مابین خو بازی مونه. دهقان کلب سید آباد به مقابله گریٹ هزاره. هر دویش بهترین ٹیم، یک شی از پیش چند دنه فاینل ره بال هم کده و دیگه ٹیم هم بسیار محکم است. بهترین میچ معلوم موشه. زنده باشی زمان. تا او وقت خیال خو برین، خوش باشین، آباد باشین، جور باشین، به امان خدا.